السلام علیکم گلیں گوشدارکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل ایم بلوچ تہا۔ ایم بلوچ چینل تہا مرچی من شمارا یک جتائیں وشیں و نوکیں ایپسے باروا سرپدی دیاں کہ چہ اشیا شما بازیں فائدگے حاصل کت کنیں۔ شمے کرا اگاں یک انگلش ء میسجے کئے، شما اشی وانگا نزانیں، شما بازیں تکلیف بی، مرچی ہمے ایپس شمے را سک مدد کنت۔ ہمشی باروا شما چون انگلش میسجا اردو توکا ٹرانسلیٹ کت کنیں، آ میسجا چون اردو ء ونت کت کنیں۔ بلے درستاں ساری مئے چینل ء سبسکرائب کنیں و گھنٹی نشانا الم بجنیں، پرچا کہ شمئے سبسکرائب کنگا مئے چینل دیما ء رو۔ نوں ما ریں ویڈیو نیما، ویڈیو نیما درستاں ساری شما روگے پلے اسٹور ء، پلے اسٹور شما وتی پچ کنیں، شما رویں سرچ نشانا، سرچ شما ریں، شما لکھیں یو ڈکشنری، پرچا کہ ایپس نام یو ڈکشنری ایں۔ یو ڈکشنری شما وھدے لکھیں تو گڑا شمے دیما یو ڈکشنری اپلیکیشن کئے، شمارا انسٹال کنی۔ من سارے چہ انسٹال کتا، پرچا کہ من ادا اوپن بٹنا جناں، من کہ انسٹال ایں، شمارا اے انسٹال کنگی ایں۔ شما کہ وھدے انسٹال کنی، شما اوپن کنی، شمے دیما کہ یو ڈکشنری ایپ چالو بی۔ ایپ کہ وھدے چالو بی، شمے دیما اے وڑا کئے، شمارا ادا ہرچ زبان ملی، کار ملی، ہما زبان شمے گی ہمائی وتی سلیکٹ کنیں۔ پرچا کہ ادا روگی شروعات شمارا زبان سلیکٹ کنگی ایں و اسی سیٹنگ کنگی ایں۔ زبان واسطہ برزا داتا انگلش، اردو، ما پرچا کہ ادا انگلش، اردو دوئیں پچ کتگا، مارا ہمے زبان ضرورت ایں، بقایا زبان جب بندہ ہر زبان شما لوٹیں ہما کہ بلوچی کالی نئے بقایا کایاں۔ شمارا انگلش، اردو سلیکٹ کنی، ہم ادا وتی اردو، انگلش زرتگاں۔ وھدے کہ انگلش، اردو سلیکٹ کنی، شمارا میجک نشان جنگی ایں، پرچا کہ ایشی چالو کنگی ایں، میجک نشان جنیں، و جھلا تا سیٹ پرمیشن اشیا شمارا بجنگی ایں۔ اشیا کہ شما وھدے جنیں تو شمے چالو بی دیما اپلیکیشن۔ من ادا شمارا اے یو ڈکشنری چالو کنی، آن کنی، من کہ ساری چہ آن کتا، شمارا آن کنی، ادا توکا بھی روگی شمارا آن کنی، ادا بندیں، من ادا آن کنانے۔ اور شمارا ادا یو ڈکشنری شمے چالو بیت، وھدے یو ڈکشنری شمے چالو بیت، نوں شمے یو ڈکشنری چالو ایں، پرچا کہ ہرچ میسجا ٹرانسلیٹ کت کنگا تیار ایں۔ وھدے کہ شمے یو ڈکشنری چالو بی، وھدے اے وڑیں یو چاپی شمے اسکرین دیما کئے۔ نوں من رواں واٹس ایپ ء شمارا یک انگلش میسجے پیش داراں و ٹرانسلیٹ کناں شمارا دیما دیاں۔ یک انگلش میسجے، ایشی ء من ٹرانسلیٹ کناں اردو کا، اے سرچ نشانہ کاریں سرا ایر کناں، اے قدرتی خودشا ٹرانسلیٹ کن اردو کا۔ یک انگلش میسجے دا پورو اردو کا ٹرانسلیٹ، شما ایشی ء اردو تو ونت ہم کت کنیں۔ اور شمارا یک اردو میسجے پدا انگلش ء ٹرانسلیٹ کناں پیش داراں۔ اے یک اردو میسجے۔ ایشی ء من کناں انگلش ء سر سر کرنا، اے ڈائریکٹ انگلش نوں ایشی ء شما انگلش ء ونت کت کنیں۔ ایشی ء شمئے مسئلہ بوت حل، اے بوت مسئلہ بوت شمئے حل۔ نوں شما ہرچ کوئی بھی میسج ء اردو ء یا انگلش ء اردو کت کنیں، اردو ء انگلش کت ہم کنیں۔ بلے دگہ نوکیں آؤکیں ویڈیوانی چارگ واسطہ مئے چینل ء سبسکرائب کنیں، گھنٹی نشان ء الم بجنیں، پرچا کہ ہرچ مئے نوکیں ویڈیو کہ درستاں ساری شما رسی۔ سبسکرائب کنیں ہم بلیں و لائک و شیئر ہم الم بکنیں۔